شف كثر الأفكار ناتجها قلق وانهيار، وضمن الأفكار ما حد من لظاها سلم. تجعلني أحتار بالتفكير طول النهار، والليل يأتي بجلبابه 100,000 هم، وأسرارها أسرار مخفية عليها ستار. يزدل ظلامه ويأمر ضيقته تقتحم، رغم المعاناة والله ما عرفت انكسار، عاصف الدهر حاشاها تهز القمم. صبرك على الوقت مهما الوقت يا أخوك جار، قم واجه الضيق واكسر شوكته لا هجم. ما اختارها الله نرضى باختياره خيار، وش لك في الحزن يا قلبي وكثر الهرم. خطب على أيام تتقلب بكل اختصار، بعد الدموع الغزيرة يوم باتبتسم. الوقت دوار والدنيا مقر اختبار، ومن نجح باختباره للسعادة غنم. جنات وانهار كوثرها ولذ الثمار، ورضوان رب البرايا. يوم عرض الأمم ومن رسب خاب سعيه له جهنم قرار، مكروب مصلوب في نيرانها والحمم. يا مالك الملك مجري الفلك وسط البحار، يا منزل الغاشية والفاتحة والقلم. يا من الظلم هدم سلخت النهار، نورا على نور رب الطور مهلك إرم. يا رب تجعلنا في جنة الخلد دار، في يوم ما ينفع الإنسان كثر الندم. في يوم.